دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرفمند شما ہر جاگہ ءُ ہر کجا ات، شمئے زندمان وش بات۔ مرچی ما پدا گوں بی ایس او سیریز ءَ شمئے خدمت ءَ حاضر آں۔ شرفمند، مئے مول ءُ مراد، مئے مقصد ہمیش کہ بی ایس او کہ مئے بلوچ ءِ ہما قومی پلیٹ فارم بوتہ کہ ہمودا کہ نیشنلزم ءَ بزاں کہ قوم پرستی ءِ توم کشگ بوتہ کہ شمائی ردوم شمی پلیٹ فارم ءِ سر زرتہ، گڑا آئی ہما ہسٹری کہ است، ہما ہسٹری راست اور تچک بہ بیتیں، تاکہ مئے آؤکیں اوبادگ، مئے کہ آؤکیں جنریشن گوستگیں وہد ءِ سیاسی ہسٹری ءَ بزانت ءُ در ببارتیں۔ پمیشکہ ما ہما وہد ءِ مردم کہ استاں کہ ہما کہ سیاست ءَ گوں ہوار بیتگاں، گوں بی ایس او ءِ جوڑ کنگ ءَ یا کہ گوں نیپ ءَ ہوار بوتگاں یا کہ بلوچانی کجام پارٹی کہ جوڑ بوتگاں، شہ بندات ءَ کہ ہر یکے کہ مئے دسترس ءَ ہست ایں، ما جہد کناں کہ آئی ءَ را ہمے مراگش ءِ تہ بیایاں اور ہمے ہسٹری ءَ، ہمے تاریخ ءَ، ہمے راجدپتر ءَ راست بکناں۔ بازیں جست مئے یکیں باں کہ جتا جتائیں مردمانی سر، پرچا کہ بازیں مردمانی ہما ہیال ءُ لیکہ جدایاں۔ بلے مروچی ما پدا گپ کناں بی ایس او سیریز ءِ سرا۔ مروچی مئے مہمان واجہ منظور گچکی صاحب کہ آئی وت شہ بی ایس او ءِ زمانگ ءَ چہ بگر یا کہ بلوچ سیاست ءِ زمانگ ءَ چہ بنیاد ءَ چہ بگر کہ شما بنیادی ایر کنوکاں چہ یکے اور تک روچ مروچی بلوچ سیاست ءِ تہا جاگہ نہ جاگہ یا انوالو ایں، آئی کنٹریبیوشن ہستاں، آئی ایکسپیرینس، آئی تجربہ، آئی زانت۔ مروچی آئی ءَ را ما جست کناں گوستگیں ہسٹری ءِ بابت ءَ، بلوچستان ءِ بی ایس او ءِ بابت ءَ، نیپ ءِ بابت ءَ اور آئی جند ءِ بابت ءَ، اور اے جست ہوں الما کناں کہ بلوچستان ءِ تہا اینچو سال ءَ تک نیشنلزم ءِ کہ بنیاد ایر بوتہ یا ہما پارٹی کہ قومی بنیاد ءِ سر ایر بوتگاں، گڑا تنیگسی تک آ قومی پرچہ نیاں؟ اگاں قومی آں، گڑا چطور تو آیاں یک قومی پارٹی گوشت کنے؟ جی، السلام علیکم واجہ منظور صاحب، شما آہتے مئے دیوان ءَ، شما منتواراں۔ مہربانی واجہ شمئے، شما مارا انوائٹ کتہ وتی پروگرام ءَ۔ منی خیال ءَ منی ہم خواہش بوتہ کہ چہ فورم بہ بیت تاکہ ما باز چیزاں تچکی ءَ شمئے دیما ایر بکنیں۔ ہمے واسطہ شمئے باز مہربانی واجہ۔ جی، سلامت باتے۔ ما چوناہا شمئے ایکسپیرینسانی بارے ءَ، سیاسی تجربہانی بارے ءَ، حالاتانی بارے ءَ بازیں جست نہ کناں، بلے چونکہ ما بی ایس او ءِ حوالہ چہ گپاں آں، مئے لہتیں جست بوتگاں یا کہ سالاں، ماہاں لہتیں معلوماتی حوالے ءَ ما جست گراں کہ انفارمیشن ءِ حوالے کہ اویواں۔ تو بی ایس او ءِ اولی کابینہ ءِ تہ تو گوں بوتگے گوں، تو بی ایس او ہسٹری ءَ چون بیان کنے تئی جند کہ کدی بی ایس او ءِ جند بندات بوتہ؟ منی واجہ، 60 ءَ رند کستیں اے چہ کستیں اسٹوڈنٹ یعنی موومنٹ کستیں شروع بوتا۔ مطلب آ باز دھیمے اندازہ، باز جہلے اندازہ بوتا۔ شمارا یاد ایں اگر کہ 62 ءَ، 61 62 ءَ کستیں 63 ءَ اے ٹائم ءَ یک آرگنائزیشن استگت، آئی نام ات ورنا وانندہ گل۔ اے کوئٹہ ءَ۔ اور صرف کوئٹہ ءَ یک کالج ات، ڈگری کالج، اور آئی تہا محدود ات، ہما یونین الیکشنانی حوالہ۔ ایشی ءَ کم نہ کم پالیٹکس چو چیراندری یا مطلب ایش کہ تو گوشت کنے کہ کم نہ کم سیاست ءَ گوں آئی ءِ واسطہ ہستگ ات۔ لیکن آئی ءِ درائیں چیز کسیں فوکس ہما یونین ءِ الیکشنانی سرا و ہمائی سرا ہستگ ات۔ ہمے ڈولا آئی ءَ رند 62 ءَ بلوچستان ءِ سیاست ءِ تہا 60 62 ءَ یک مزنیں یک قسمے جنبش ءِ، یک زلزلہ ءِ تو گوشے آ اتک۔ آ ایش کہ ہما ہفتیں مردم کہ آ حیدرآباد جیل ءَ و سکھر ءَ چے کنگ بوتگاں، پھانسی دیگ بوتگ۔ تو آئی ءَ رند وہدے کہ آ سریاب روڈ ءَ آرگ بوتگ، ما ایز اے اسٹوڈنٹ، ما میٹرک ءَ وانگ ءَ بوتگ، گڑا منا خالد ءَ، خالو، آغا خالو ءَ منا گوشت کہ بیا رونے اودا شہیدانی ہما چے ءَ ریسیو کنگ ءَ۔ گڑا ما شتاں۔ من میٹرک ءَ وانگ ءَ اتوں۔ گڑا ما شتاں اودا، ما ریسیو کتاں۔ و آئی ءَ رند پدا ایشانا کلات ءَ برتا اودا، کلات ءَ ادیرہ، شہیدانی قبرستان ءَ۔ اے ہمے نوروز خانی دوران شہیدانی تو گپ ءَ؟ بالکل، بالکل، ما ہما گپاں۔ اے دوران ءَ کہ ورنا وانندہ گل کم باز شروع بوتگ ات۔ آئی ءَ رند کراچی ءِ تہا بلوچ ایجوکیشنل اسٹوڈنٹ آرگنائزیشن ات۔ آئی ءِ نام، آ ہم محدود ات کراچی یونیورسٹی ءِ تہا۔ و آ ہم ہمے یونین ءِ الیکشن و این ایس ایف و ڈی ایس ایف، ڈی ایس ایف تو آ وھداں کوہنی نی، پدا رندا ریوائیو بوت۔ این ایس ایف و باقی جماعت اسلامی و جماعت و فلانا و بی ایس او، بی ایس او نہ، بلوچ ایجوکیشنل آرگنائزیشن اتا۔ تو اے شارٹ ہسٹری ایش انت کہ اسٹارٹ چہ وانندگل ءَ شروع بوتگ ات۔ پرچا اودا آئی نام ات ورنا وانندگل، کراچی ءَ آئی نام ات بلوچ ایجوکیشنل آرگنائزیشن۔ تو اے تقریباً نام یک ڈولیں ات۔ تو ایشی ءِ تہا اے دوران ءَ 65 ءَ 66 ءَ ما کستیں شرا کنورٹ کو as a B S O. اور 67 ءَ اے کنونشن کستیں ما لوٹائیں چہ تا پیٹرک ہال ءَ۔ او پیٹرک ہال ءَ، پیٹرک ہال کستیں سیل کنگ بو۔ صوبہ سرا کہ من اتکاں ہما دروازگ ءِ دپا تو پولیس والے ءَ من گوشت کہ تو کجا روگ ءَ ئے؟ من گوشت پیٹرک ہال ءَ، ہاؤس ءَ روگ ءَ آں۔ مئے کونسل سیشن ایں۔ اچھا، آ سیل کنگ بوتا۔ ما خیر واپس بوتاں، واپس بوتاں، ادگہ سنگت ہمودا امپریس مارکیٹ ءَ یا جاگہ کن تو خیر اے درتکاں، من حیران بوتاں کجا برواں۔ تو ہمودا جاگہ سردار عطا اللہ زرتگ ات گارڈن ءَ۔ پدا ما شتاں دروہ ہمودا، چے کو، ہمودا وتی پروگرام ءَ اسٹارٹ کو، بلے لہتے مردم کہ استیں موجود نہ ات۔ تو من پدا صدر اتکو، پرچہ اے دروہ اتکن صدر ءَ۔ صدر ءَ کہ استیں ہمے کیٹرک ہال ءِ نزدیک گورا، پدا من رحیم ظفر بھی ہمودا ات۔ تو من رحیم ظفر ءَ گفت، تو ادا چے کنے نشتگ ئے، اوشتاتگ ئے؟ بیا سوار بو برواں۔ من رکشہ ءَ زو ما شتاں اودا، پدا ایشرا اودا چے کو۔ تو اے کنونشن کہ استیں بی ایس او ءِ ات۔ اور ایشی ءِ تہا آل پاکستان اے وھدا نہ ات۔ آل پاکستان 60، ایشی ہمے پروگرام ءِ رند بو۔ ایشی ءِ تہا ٹنڈو جام ءِ سنگت استگ اتاں، نیک محمد بزدار وغیرہ، جامشورو ءَ نیستگ اتاں، بلکہ ٹنڈو جام ءِ ایگریکلچر کالج ءَ گا اور اودا کہ استیں لاہور ءَ چہ رازقی زی اتاں، اینیمل ہسبنڈری ءِ تہا اتاں، ایش ہمودا وانگا اتاں۔ تو اے کہ استیں، اے پروگرام اے ڈولا شروع بو۔ اے ساری ءَ ایشی ءِ نام کہ استیں بلوچ ایجوکیشنل آرگنائزیشن ات اور آئی ءِ تہا ہچ چشیں فعالیں کردارے نہ ات۔ 67 ءَ رند مئے کہ استیں ایکٹیویٹیز شروع بوتاں، بلے ادا مئے درمیان ءَ یک رختے پیدا بوت۔ کم موچ گچکی صاحب تئی گپ کاٹ کناں۔ چوناہا ما ہمے جست کناں کہ بلوچ اسٹوڈنٹس ایجوکیشنل آرگنائزیشن ایشی تو گوشگ ءَ تے، بلے ایشی چہ پیسر کمو کہ ما پشتا رہنے بیکا گڑا کم 1933 ءَ یک کونسل سیشنے بوتگا۔ ہمے کہ تو گوشت کہ آل پاکستان اسٹوڈنٹ فیڈریشن یا کہ اسٹوڈنٹ فیڈریشن است ات۔ آیا اے ہمایت کہ پدا آت بلوچ ورنا وانندہ گل جوڑ بو؟ ورنا وانندہ گل ءَ چہ نہ، ورنا وانندہ گل و ساری ایں۔ آ آل پاکستان رندا بوتا۔ نا؟ جی، اے جی۔ آل پاکستان، بلوچانی آل پاکستان ہے یا جنرلی اسٹوڈنٹانی تو گپ ہے؟ بلوچ اسٹوڈنٹانی۔ نا، آ اوشت کہ اے کنونشن کہ ادا کہ فیصلہ کو کہ مئے نام بی ایس او ایں۔ اے بی ایس او نام کہ ما تبدیل کو، اے بلوچ سیکنڈری اسکول ءَ ما ایشی مئے چے بو گیدرنگ ات و ہمائی تہا کستے ما ایشرا چے کو، کنورٹ کو as a B S O. B S O پدا اے تقریباً 66 ءِ گپ ہے۔ 66۔ 66 ءِ گپ ہے۔ 65 ءَ ما کراچی یونیورسٹی ءَ اتکگ اتاں، اودا کسے سوائے بلوچی دیوان ءَ وادیں دگہ ہچی نہ بوت۔ سالے یک دیوانے کو بلوچی دیوان ءَ را بوت۔ باقی دگہ ایکٹیویٹیز آئی نیستگ ات۔ تو ادا کہ ما ایشرا کنورٹ کو، اے ادا ہمیدا چہ پالیٹکس بی ایس او ءِ تو فعال بوان۔ اولی کابینہ ءِ تہ کے کے زیاتاں؟ اے کابینہ ءِ تہ اولی جی من اتوں۔ ہاں، یکی تو تے۔ بی ایس او ءِ اولی کابینہ ءِ تہ من اتوں۔ پدا 67 ءَ کستیں، من انو یات نہیں، من اتوں یا نہ، بڑی خیال ءَ من اتوں۔ پرچا حکیم ایجوکیشنل آرگنائزیشن ءِ پریزیڈنٹ ات، او حکیم کستیں فارغ کہ بو، آئی ءَ رند پدا ما ایشی نام ہمودا بدل بو، as a B S O. B S O. B S O اے وہدا نہ بوتا کہ 67 ءَ کہ کنونشن بوتا، بی ایس او اسٹارٹ بوتا چہ کراچی ءَ چمدا چہ۔ آئی ءَ رند کستیں 67 ءَ ما کنونشن ایشی ءَ لوٹائیں۔ آل پاکستان۔ 67 ءَ و ہمے 67 ءَ و پرشت گوں۔ ہمے یکی۔ ارزم نی کتا نا، ہمے دوران ءَ پرشت۔ جی، جی۔ آئی ءِ پرشگ ءِ ریزن باز ایں۔ آئی ءِ پرشگ ءِ ریزن ایش کہ ہائی کمان ءِ تہا یک قسمے ڈویژن بوتگ ات۔ بی ایس او ءِ نہ، بلکہ پولیٹیکل ہائی کمان ءِ۔ جی، جی۔ شما سرپد بوگ ءَ منی گپ ءَ۔ تو آئی تہا قادر بخش نظامانی ءِ بارہ کسے رائے ایش ات کہ اے مردم کسے ادارانی مردم۔ تو اے ادارانی مردم ءِ کسے انفارمیشن یکے ءَ نہ داتگ ات، دو مردم ءَ داتگ ات۔ او آئی ءِ پدا مستریں ثبوت ایش ات کہ آ ہما وخت ءِ گپ انت کہ قادر بخش نظامانی فرینڈشپ ہاؤس ءِ تہا ایز اے آفیسر کار ءَ ات، آ لائبریری ات، آ فرینڈشپ ہاؤس ءِ نام ءَ مشہور ات۔ تو اشی تہا آ زمانہ ءَ فرینڈشپ ہاؤس روسیانی ات، چہ لائبریری ات۔ تو آئی تہا روگ ہم مزنیں گپے ات آ زمانہ ءَ۔ پرچا 63، 64، 65 ءَ ہمینکس سختی ات کہ ما مارکسزم و لیننزم ءِ ہما کتاباں کہ زرتاں لینن ءِ، ما کسیں اخبارانی تہا پتاتنت و کور چیر ءَ چیر دات۔ تو اودا کسیں روگ و اودا ملازمت کنگ و اودا پدا لہتیں مردمانی آرگ و ہمے نوجوانانی ہمیدا چہ یک اے ڈویژن ہمیدا چہ شروع بوت۔ تو ہمے مردم کہ گوں قادر بخش نظامانی ءَ فرینڈشپ ہاؤس ءَ گون اتنت گوں یا ہمیشاں نزیک ءَ، ہمیشاں کستیں گوں قادر بخش نظامانی ءَ شتنت تو ایشاں ڈویژن ہمیدا پیدا کو۔ پدا ایشاں اینٹی سردار ءِ نام ءِ سرا وتی نام ءَ را ایر کو، چی، جدا وتی چی کو۔ ادا کستیں اے درمیان ءَ 67 ءَ رند 68 ءَ کستیں ایوب خان ءِ خلاف تحریک کہ شروع بو، آ تحریک ءِ تحت بی ایس او ءِ یک ہراول چی استگ ات، رولے استگ ات۔ آئی تہا من اتوں، ڈاکٹر حئی ءَ، بیزن ءَ اور کستیں لطیف ءَ، کراچی ءَ۔ جی۔ کراچی ءَ تک افسر جو زیادہ کراچی ءَ بوتگ ات۔ اور اے جلوس کہ ما کشت، اے کراچی ءِ تاریخ ءِ تہا آ وقت ءَ مستریں پروسیشن ات۔ اینو ہمے دوران ءَ کہ بی ایس او دو حصے تہا ایں، اینٹی سردار جوڑ ایں۔ جی، بالکل جوڑ ایں، جوڑ ایں۔ گڑا کم یک جستے من طرف کہاں کہ ہمے اینٹی سردار ءِ گا، عبدالرحیم ظفری بلکہ تو انٹرویو گوش داشتگ، آئی گوشگ ءِ مطلب کہ یک چونا یک جستے ایش کہ آیانی گوشگ ءِ مطلب ایش کہ ایشانی چوائس بوتگ، خواہش بوتگ کہ ما ڈاکٹر حئی ءَ را مطلب ایز اے چیئرمین کنن نے۔ یہ مسئلہ ڈاکٹر حئی اور بیزنی بوتا۔ یک نیمگے غوث بخش بیزنجو گوشتا کہ مائی زہگ بوتا، آئی کہ انٹرفیئر نہ کرتا ہمے ہاترا کہ پدا گوشن کہ نیپ ادا انٹرفیئر کن۔ بلے دومی نیمگے گوشی کہ ڈاکٹر حئی اوں گوشتا کہ اگاں منا چیئرمین نہ کنے گڑا ما جماعت اسلامی ءَ پارٹی ءَ یل دیاں، پمیشکا شما اسپیشلی چونا، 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 بالکل اے ڈول نہیں۔ اے ڈول نہیں، رحیم ظفر چونکہ واجہیں مردمے، نوں ما گوشت نہ کنیں، سنگت ایں، کوہنیں۔ رحیم ظفر ءَ وت ما آرت اودا کہ کنونشن ءَ زبردستی کہ بھئی تو بیا، من رکشہ سوار کو آرت آئی ءَ را۔ توجہ نہ، چون اوشی مارا پدا لیفٹ اش نہ کرتا، مارا وت درش کرتا، یعنی ما در نیاتگاں، مارا در نیاتگاں۔ بالکل غلط نہ، ایشاں باقاعدہ اے کوتے ہم اے ڈولا کو، ایشاں کستیں پدا وتی میٹنگ الگ جوڑ کو، وتی اینٹی سردار اناؤنس کو، آئی تہا صابر ءِ مزنیں رولے ات، آئی تہا رحیم ظفر ات، آئی تہا شمشاد ات، آئی تہا فیض ات، آئی تہا امداد شاہ ات، و آئی تہا کستیں بس ہمیش اتاں۔ باقی سینئرانی تہا آ غفار ندیم ات کہ آنی پشتا اتاں اور صدیق آزاد، صورت خان مری، حکیم بلوچ، اے کستیں بیک گراؤنڈ ءِ تہا ہمیش اتاں۔ اور ایشانی تعلق کستیں گوں کیا ات، قادر بخش نظامانی ءَ۔ ٹھیک ہے نا جی؟ تو اے آ ڈویژن کہ بوتگ ات ادا، آئی ءِ اثرات ادا کپتگ اتاں اے ڈولا۔ آئی ءَ رند پدا امان اللہ زیاں یا آدگہ سنگتاں کستیں ایشانا چیدا سپورٹ کو۔ پرچہ کہ شمارا یاد ہیں کہ نیپ ءِ زمانہ سردار عبدالرحمن ءِ اور امان اللہ ءِ درمیان ءَ رفت استگ اتاں۔ سردار کہ عبدالرحمن کستیں سردار عطا اللہ ءِ مردم ات اور اے واجہ کستیں وتی طرف ءَ ات۔ ایشرا سپورٹ نیست ات۔ آ گوشگ ات میر صاحب ءِ سپورٹ ءَ، بلے نیست ات۔ ہمے وقت ءَ آ ہم جدا آئی ءِ سیکشن ءَ استگ ات و آئی ءَ اے درستیں سیکشن ءَ سپورٹ کت، چنانچہ اے پدا درہا یک جاگہ بوتاں۔ امان اللہ ءِ کستیں اے سنگت ساتھی اور پلس قادر بخش نظامانی ءِ، اے پدا یک جاگہ بوتگاں۔ ایشاں کستیں انٹریم سردار جوڑ کت۔ کمال ایش انت کہ انٹریم سردار جوڑ کنگ ءَ رند ایشاں کنونشن کہ اولی لوٹائیں، آ سرداری اپریزائی کنگ ءَ، بلک شیرباز مزاری کنگ ءَ۔ اور شیرباز مزاری ءِ گوشگ ءِ سرا کہ سر شیرباز مزاری ءِ گوشگ ءِ سرا کہ قادر بخش نظامانی کستیں آ ایجنٹ ایں سرکار ءِ۔ گپ بوتگ نی گپ، مطلب اے ایجنٹ تضاد آں تو گندگ ءَ ایشی ءَ را۔ لیکن پریزائیڈ ہما کنگ ءَ سردار شیرباز مزاری و اے انٹریم سردار اتاں۔ اچھا، آ وقت سچویشن ڈفرنٹ ات۔ آ وقت سرکار ءِ کوشش ہمے ات کہ نیشنلسٹ قوتاں چاہے آ چہ شیپ ءِ تہا انت، عطا اللہ ءِ، خیر بخش ءِ، میر غوث بخش ءِ یا اکبر خان ءِ، ہر لحاظ ءَ کہ بی، اے ڈویژن آ کنگ لوٹتاں کہ تاکہ ادا اے نیشنلزم ءَ را کسیں یک قسمے یک چیز برسی، ڈویژن پہ یا شنتا وت موتا پرشت پروش بی۔ بلے بلوچ، چونا گچکی صاحب، من چارتا کہ نیشنلسٹ بوتا یا بی ایس او یک دو رم پیسرا جست کرتا کہ بلوچ ءَ ہما سردارانی اینٹی سردار جوڑ بوتا، ہما سردارانی خلاف ءَ جوڑ بوتا کہ آ پرو بلوچستان بوتگاں۔ مطلب، پاکستان ہاں کہ ہما سردارانی اینٹی بوتا اور بلوچ ہما سردارانی اینٹی بوتا نا، کدی جامع یا کہ آیانی جمالیزی، آیانی بی ایس او اینٹی آئین نہ بوتا۔ پرو بلوچستان سردارانی بنیاد سر بوتگاں۔ اچھا، سوال ایش نا کہ ہمے دا تے منی گپ کسے من ترا دیما بری، ما ہمیشہ گوشگ لوٹیں کہ اے ڈویژن کہ بوتا، اے ڈویژن کنائینگ بوتا اور اے ڈویژن ءِ تہا باقاعدہ سرکار ءِ دست است اور آئی آشیرواد ہم است انت۔ چنانچہ نیپ ءِ اگر حکومت جوڑ بو تو آئی ءِ تہا اے درائیں مردم کسے نیپ ءِ خلاف ءَ کار آیتاں، مثلاً امان اللہ، آئی تہا رحیم ظفر، آئی تہا پدا ہمے صابر، پدا ہمے گروپ کسے اینٹی نیپ بوتاں۔ سوال ایش کہ اگر آ سرکار ءِ آشیرواد آیان مہ بوتین ات، تو آ سوال پیدا نہ بوت کہ آ کسے ڈویژن ءِ تہا، اے ڈول ءَ کسے ڈویژن ءَ بہ بی۔ آیانی آشیرواد ہستگ ات۔ شمارا یاد انت کہ ہرچی کہ اینٹی سردار گروپ ءِ مردم اتاں، آ ٹوٹلی ملازمت ءَ شتاں۔ آئی تہا رحیم ظفر او ایس ڈی بو، افیئر فار بلوچستان افیئر۔ او آئی ءِ تہا بلوچستان ءِ تہا کہ بمبارڈمنٹ و اے درا چے بوتاں، رحیم ظفر صاحب باقاعدہ کسے آنی یک حصہ ای ات۔ ہمے ڈولا امان اللہ ہم آنی حصہ ای ات۔ امان اللہ زیاں و باقاعدہ کسے نیپ ءِ گورنمنٹ ءِ سرا شمارا یاد انت، ادا حب چوکی اتکاں، ایشاں کسے باقاعدہ انچو ایکٹ کو کہ ایشاں گرفتار کنگ بہ بی۔ وارنٹ وا یوسف ءِ گتاں۔ تو امان اللہ گچکی ءَ را گوشتی، بھئی تو چیا درمیان ءَ کائے؟ تئی و قصور نہیں۔ آئی ءَ پولیس والا را چپانٹے جت کہ منی قصور ایش۔ تو گپ ایش کہ اے درا جوڑ کتگیں چیز اتاں۔ اے باقاعدہ پلاننگ ءِ تحت بلوچ ءَ را ڈیوائیڈ کنگ ءِ واسطہ کنگ بوتہ۔ آ وقتاں اے سردارانی مخالفت ءِ مطلب ہمیش انت کہ اسٹیبلشمنٹ ءَ را تو تقویت دئے و آرا دیما برئے۔ تو اے ہمے ڈولا بی ایس او ءِ کستیں اے درا سلسلہ، اے درا ہما کڑی انت۔ آ دوران ءَ چون چر تو ہمے دوران ءَ کہ شما گپ کنگ ءَ کہ بی ایس او پروشگ ءِ وجوہاتانی سر ما کمو چاراں۔ گڑا ہما کہ مستریں پروش کہ بوتگاں، نقصان دہ بوتگاں، یکے ہمے 67 بوتا، پدا یکے 80 ءِ دہک ءَ، 86 ءَ۔ تو مطلب نقصان اے دوران ءَ زیادہ بوتا، ہر وہد ءَ پروشتا، پروشو بوتا۔ بلے ریزن وجہ یکیں بوتگ اتاں کہ ہر وہدا بی ایس او ءَ کہ وتی مطلب طبقاتی جدوجہد یل داتگ، قومی نیمگ ءَ شتا، گڑا بی ایس او پرشتا۔ آیا ایشی تہا پاکستان ءِ پرس اے دوران ءَ کہ تو گوشگ ءَ ات 67 ءَ، اے دوران ءَ بھٹو زی ءِ پیپلز پارٹی ءِ ہم چینل لانچ بوتگ ءَ گوں، پدے صابر زی جلدی شتا ہمانگو، یا لیفٹ اودا بوتگ اتاں، بازیں لیفٹ اتاں کہ شاہ اتاں مئے قومی ایشو ءَ سوشل ایشو ءَ ٹویسٹ کرتا۔ نوں ایشانی دست مان بوتا، چوشیں اثراتے کپتا؟ نہ، بالکل دست مان اتاں۔ آئی ءِ وجہ ایش انت کہ اے وھداں کہ بی ایس او کہ پیپلز پارٹی جوڑ بوگ ءَ، تو منا یاد انت سردار عطا اللہ ءِ لوگی ایکسیڈنٹ بوتگ ات، انکل سریا ءَ داخل ءَ۔ چھت ءَ ما نشتگ اتاں، بھٹو رسول بخش تالپور اتکاں۔ ہمے گپ گپ ءِ سرا ما نشتگ اتاں۔ تو ایشی ءَ سردار عطا اللہ و میر صاحب ءَ را گوشت کہ ما میر صاحب اتکگاں چو عیادت ءِ واسطہ کہ چشیں واقعہ بیتا، بلے ما پالیٹکس ءِ تہا گپ، تو مارا لہتے اسٹوڈنٹ بدے کہ ما وتی اسٹوڈنٹ ونگ ءَ جوڑ کنیں۔ تو من گوشت کہ بھٹو صاحب، منی خیال ءَ بلوچ اسٹوڈنٹ کستیں، it's not for sale کہ ہر کس کستیں چست کن دنت کہ جی تو برو یک آرگنائزیشن جوڑ کن، ما اے واسطہ نہ نشتگاں کہ مارا کسے چست بکن، ترا بدن یا آئی ءَ را بدن۔ تو میر صاحب ءَ ہم ہمے گپ ءَ جت کہ اے و نوجوان ءَ اے سوال پیدا نہ بیت، اے وتی تنظیم ءَ یلہ دیاں، تئی نیمگ ءَ بیاں۔ ہمے شمارا یاد انت، ہمے مردمان ءَ کستیں آیاں پدا استعمال کو۔ پیپل اسٹوڈنٹ فیڈریشن ءَ ہم چی ءِ تہا، جوت ءَ ہم چی ءِ تہا، او پیپلز پارٹی ءِ تہا ہم اے پدا دراہ شتاں۔ ایشی تہا طاہر محمد خانی جی ہم استگ اتاں، ایشانی باز مزنیں رولے ات ہمے پروش ءِ تہا۔ حالانکہ طاہر محمد خان بیسیکلی یوسفزئی یے، بلے آئی ءَ کہ بلوچی زانت و بلوچاں ہر جاگہ ات، آ ہم ہمے چی ءِ تہا کستیں موجود ات۔ تو اے اشی ءِ بنیادی وجہ ایش ات کہ آ بلوچ نیشنلزم ءَ را یک ڈولی ءَ کستیں یک دھکے جنگ لوٹتاں اور آہاں کستیں اے درستاں چہ زیادہ کروشل ٹائم ات۔ آہاں کستیں ایشی ءَ را جت اور بلوچ ءِ اولی ڈویژن کستیں ہمیدا بوتگ۔ یعنی بلوچ نیشنلزم ءِ درائیں چی ءِ تہا یک گشتاں بوتا ساری ءَ، بس، بلیکن بس کمیں وقت یاتگ۔ شمارا یاد انت کہ انیکسیشن کہ بو، انیکسیشن ءِ وھدا کوہ ءَ روک، کوہ ءَ نہ روک ءِ درمیان ءَ یک فیصلے استگ ات۔ جب ہوتا نا جی۔ آ ڈویژن کستیں آئی تہا آغا عبدالکریم و عبدالعزیز کرد کہ بو، ملک سعید، اشتا اے درائیں مردم، شہباز خان نوشروانی، اے مردم پناہ، و اے مردم کستیں کوہ ءَ روگ ءِ حق ءَ اتاں و باقی کستیں کوہ ءَ روگ ءِ حق ءَ نہ اتاں۔ تو بوتے نا جی۔ تو اے یک کسانیں ڈویژنے بوتگ ات، لیکن آئی ءَ رند کہ پدا اے واپس اتکاں و پاکستان ءَ قرآن و آرت و فلان ءَ کو واپس اتکاں، ایشاں درستاں قید اش دات و اے سلسلہ شروع بوت۔ پدا استا منگل جوڑ بوت، اگر ترا یاد ہے۔ آغا عبدالکریم خان کہ اتک واپس چہ جیل ءَ، گڑا ایشاں کستیں استمانگل کستیں جوڑ کو۔ استمانگل پدا رندا ہمیشی کہ نیپ ءِ حیثیت ءَ چے بو، یا جاگہ بوتن پدا ایش۔ تو اے لمبائیں ہسٹری وہ ہمیش ہیں۔ پرچہ بلوچ ءِ یک سلسلہ یک تو گپ جنے، تو آ ترا تاکہ تو بیک گراؤنڈ ءَ سرپد نہ بے، آ تو سرپد نہ بے کہ چے۔ بیک گراؤنڈ ءَ اے درائیں چیز بوتگاں۔ اور یقیناً مزنیں نقصان ہے، لیکن بہرحال چاہیے چہ رند اے واجہ کہ اینٹی سردار ءِ چی اتاں، اے الگ بوتاں، اے شتاں۔ اے کہ شتاں ایشاں پدا رندا عوامی ءِ نام دا، پدا ایسی اتکاں، پادگہ سنگت اتکاں، آہاں شرا عوامی ءِ نام دا تو عوامی ءِ نام ءِ سرا کسیں ایشاں وت بی ایس او عوامی ءِ نام ءِ سرا مشہور۔ اور ایم پی سردار کنورٹ کو عوامی ءِ نام ءِ سرا۔ کلاس ءِ جہاں تک تعلق ایں، ما و درا کمیونسٹ پارٹی ہم ممبر بوتگ ایں۔ ما بی ایس او ممبر بوتگ ایں، کمیونسٹ پارٹی ہم ممبر بوتگ ایں۔ ایسا گوشتہ نا۔ تو چما ما وہ ممبر بوتگاں، آ وہ ممبر بھی نہ بوتگاں۔ کلاس کوسچنر چونکہ ما سرپد اتاں، آ شاید بھی سرپد بھی نہ اتاں۔ آ سپرفیشلی کستے آہاں درتگ ات۔ آ گوں کمیونسٹ پارٹی ءَ یا گوں اے سچی ءَ گوں تعلقی نیستگ ات۔ ہمے اے واجکار کہ شتاں ملازمت انت، اے ایکٹیوسٹ ہی نہ اتاں۔ اے بنیادی صورت ءَ وترا سیلف میڈ دانشورش جوڑ کتگ ات۔ او یقیناً مئے چونکہ محدودیں تعدادے بلوچانی، تو آئی تہا تو گوشت کنے کہ چار پنچ مردم، شش مردم کہ در اتکا، یقیناً دانشور تو چے گوشے؟ دانشور ڈیفینیشن ہی مختلف ہیں۔ دانشور کہ استے چومسکی دانشور ہے، برٹرنڈ رسل دانشور ہے، کہ فینس دانشور ہے، کیا ہوتا ہے نا؟ تو اے دانشور ہمیشہ گوشن کہ اے کردار گفتار تا ہچ ڈولیں تضاد مہ۔ مئے دانشورانی و تضاد ہستیں۔ یک نیمگے ملازمت کن، رشوت ورن، دومی نیمگا دانشورن۔ ما این سمجھ تنی ودیا کار نہ کن کہ چک ٹائپیں دانشورن۔ تو خیر، بی ایس او ہسٹری ادا ختم نہ بی۔ بی ایس او ہر چکا کہ ما درتکگ اتاں، ما کوشش کو کہ ما نیپ ءَ گوں یہ جاگہ ہماہنگی میں استگ ات۔ چیا گوں ما حکومت جوڑ کو، آئی ءَ رند پدا کوہ مہلوک شو، پدا ما ڈویژن، پدا اودا ہم کوہ تہا بھی ایشاں ایک ڈویژن پیدا کو۔ مثلاً ہما کہ مئے سنگت اتاں، اگا من وا زندگ نیاں، مردمانی بارہ نوں مردم گوشت نہ کن۔ ہم کوشش کنگ بو کہ ہرچی کہ مئے سنگتاں آنا کسیں ڈیوائیڈ بکنان میلاں پہ چی تا، فیلڈ تا۔ چنانچہ ما دیت کہ یک وقت ات کہ آنا کسیں بالکل الگ کنگ بو۔ مثلاً خیر جان ات، خیر جان ءَ شاں بالکل الگ کو۔ ہمیں ڈول ءَ مئے دگہ سنگت اتاں ہم الگ بوتاں۔ مطلب اودا ہم ڈویژن۔ بلے اے خیر جان ای ٹیم کہ کوہ ءَ شو، آیا اے تنظیم ءِ فیصلہ یا بی ایس او ءِ؟ تنظیم ءِ فیصلہ۔ خیر جان ہمے ٹیم کہ کوہ ءَ شو؟ ما و ہر جاگہ شتاں، ما و ہر جاگہ شتگاں۔ آئی ءَ رند من کستی اتکوں تو مستونگ ءَ آ شت دیم ءَ، آنگو شت۔ اچھا، شما مطلب بی ایس او درائیں سنگتاں متفقہ فیصلہ کو کہ ما کوہ ءَ رہیں، گڑا مقصد چی ہے کوہ ءَ روگ ءِ اے دوران ءَ شما شتگے تی کوہ ءَ؟ ہمے قصہ کمو بگوش۔ کوہ ءَ روگ ءَ بچا اول وش کہ چونائی ءَ تحت الشعور ءِ تہا و بلوچ قوم ءِ 47 ءَ چہ، 48 ءَ چہ، آئی ذہن ءِ تہا یک چیزے موجود ہے۔ بلے اے وھدا کہ ما شتگ اتاں، اے ہمیش ات کہ جی آ ریئیکشن ءَ نیپ ءِ گورنمنٹ ءِ ختم بوگ ءَ ات۔ تو بوتے نشی؟ نیپ ءِ گورنمنٹ کہ ختم بو، آئی ءَ رند کسیں ما گرفتار بوتاں۔ پدا ما شتاں اودا مستونگا تک، مستونگا چہ رند پدا ما واپس کوئٹہ اتکاں، خیر جان شو کوہ، ما پدا اتکاں کوئٹہ، کوئٹہ کہ ما اتکاں، من گرفتار بوتاں۔ من گرفتار بوتوں، امیر الملک گرفتار بو، حنیف گرفتار بو و شیر محمد چہ کوہلو ءَ گرفتار بو۔ اولی ما چار مردم گرفتار بوتاں۔ چی تا، بلوچستان ءَ۔ چائی ءَ رند و پدا وا آرمی آپریشن شروع بو، گرفتاری ہم بو، جنگ ہم بو، کتگ ہم بو۔ آئی ءَ یقیناً بی ایس او ءِ کسیں رولے ہم استگ ات اور بی ایس او ءِ سنگتانی آشیرواد استگ ات۔ اے نہ کہ نہ استگ ات، یعنی یک قسمے چی ات، فیصلہ ہی ات کہ ما کسیں ریزسٹ کناں چہ قوتانا کہ آ کسیں مارا جمہوری حق ءَ بھی نہ دیگا ہاں۔ اے دوران کہ شما مطلب بی ایس او چہ ریٹائر بوتگ ات، اے دوران چیئرمین کئے اور کجام سال ات کہ شما مطلب چہ بی ایس او ءَ فارغ بوتگ ات؟ اے وھد ءَ بی ایس او ءَ فارغ کہ ما بوتگ اتاں، آخری و کرجان ات، کوہ شو۔ ہاں۔ بلے درمیان ءَ کستیں ڈاکٹر حئی ءَ، او ڈاکٹر حئی کستیں الیکشن ءَ، ڈاکٹر حئی کستیں الیکشن ءَ کہ چے بو گڑا نیپ والایاں آرا گوشت کہ تو چہ نیپ ءَ استعفی بدے۔ چہ بی ایس او ءَ۔ بی ایس او ءَ۔ ہاں، پرچا ما ترا اوشتارینگ ءَ آں۔ تو ڈاکٹر حئی صاحب ءَ استعفی نہ دا۔ نوں رند ءَ پدا 80 ءِ دور ات، 80 ءِ دور ءَ کہ چیئرمین یاسین ءَ، اے دوران ءَ کہ ڈاکٹر کہور خان ءِ زیاں پدا ہمے اعلان پریس کانفرنس کہ کرتگ ءَ چیئرمین ءَ کہ کنائینتگ ات بی پارٹی ءِ ہما کہ سینئر سنگت اتاں۔ گڑا کہ پدا کہ سجہیں بلوچستان ءِ ہما آزادی پسند تحریک قوت یکجا بباں، یک قومی پلیٹ فارم ءِ سرا جدوجہد دیما براں۔ بی ایس او ادا پدا یک مزنیں پرشت ءُ پروشے آماچ بو۔ اے دوران ءَ شمئے کنٹریبیوشن چی ات ءُ شما کجا اتے؟ اچھا، باز گپ وا چی نہ کہ سک گران ایں۔ یقیناً یک فورمے ہستگ ات۔ بلوچانی یک فورمے ہستگ ات، تو یک قسمے چو تو گوشت کنے کور کمیٹی ٹائپ یعنی چیزے ہستگ ات۔ او آئی ءَ فیصلہ ہمے کتگ ات کہ ما کستیں بلوچستان ءِ تحریک ءَ را جمہوری طریقہ اور دومی طریقہ دیما براں۔ اور پرچہ کہ ملٹی ڈائمنشنل اپروچ کسے مئے ہستگ ات کہ ما جمہوری ہم طریقہ کسے دیما براں اور اگر مارا مجبور کنگ بو گڑا ما کسے غیر جمہوری طریقہ ہم استعمال کناں۔ تو اے دوران ءَ اے فورم ءِ تہا مئے باز سنگت چہ ما ناراض بوتاں، پرچہ کہ انٹی عوامی کستیں بی ایس او عوامی، بی ایس او عوامی ءِ سنگت کستیں پدا گوں ما یک جاگہ بوتاں۔ ایون ہما فورم ءِ تہا۔ 84 ءَ، 84۔ جی ہاں۔ تو آئی ءَ رند پدا اے ما دیما شتاں، ما پدا رندا کستیں آئی تہا باز مردم انچیں اتاں کہ آ درمیان ءَ در اتکاں، پدا آہاں کستیں یک قسمے دستار چست کت، بھئی مارا، ما کت نہ کناں، مارا کار نہیں۔ تو خیر، فدا شہید ہم منی خیال ءَ شروع ءَ گون ءَ گوں ہمے موومنٹ ءِ تہ، جنز ءِ تہ، پدا فدا شہید ہم یلہ داتگ ءَ گوں۔ ادا گوشتنم، آئی ءَ رند پدا اے واجکار کستیں شتاں افغانستان ءَ۔ افغانستان ءَ کہ شتاں، اودا پدا واپس کہ اتکاں، گڑا ہمدا مئے درمیان ءَ اختلاف پیدا بوت۔ اختلاف ٹیکٹیکل تو نہ ات، ایش ات کہ بعض ایشوز اتاں کہ آ ایشوز آناں کستیں آ واجکار کمی بائی پاس کنگا اتاں۔ رازق رازق زی پارٹی۔ جدا۔ ہمے واسطہ ایشاں کستیں پدا رندا ایشاں وتی جدائیں یک سیٹ اپ جوڑ کو، کہور خان و رازق پارٹی۔ جالب و پدا ہمے نعرہ شروع، شیطانوں کے تین نشان، فلانا، فلانا، فلانا۔ ہوتے نا؟ تو اے ادا ڈویژن۔ چہ آئی ءَ رند پدا بی ایس او تا کستے یک ڈویژن، اے سیکنڈ ڈویژن۔ تھرڈ ڈویژن کستے اختر جان، کستے اختر جان ءَ ما شتوں لندن ءَ۔ ہاں، آئی، ہاں، آئی کمو جست است، اے ڈویژن کہ فرض کن بوتگ ات، ایش کہ بی ایس او کہ دومی تو گوشگ ءَ، آیا ایشی وجہ ہمے سرداری، اینٹی سردار ات، یا ایشی وجہ ہمیش ات کہ ہما کہ چیریں تنظیم ات بلوچانی کہ افغانستان ءَ کار آیا، آئی تہ ءَ سینئر سنگتانی پروشگ ءِ وجہ ءَ چہ اے بی ایس او پروشت؟ ایشی وجہ چی ءَ؟ ایشی اینٹی سردار و نہ ات۔ اینٹی سردار و سردار کہ، اچھا، اینٹی سردار، اے کہ ما کہ تنظیم کہ بی این وائی ایم جوڑ کو یا آدگہ فورم کہ ما جوڑ کتگ، ما ذہنی صورت ءَ تیار اتاں کہ چونکہ بلوچ سردار کہ استیں ون یونٹ ءِ پرشگ ءَ رند آہانی کرا ہچ دگہ پروگرام نیست۔ ہمے واسطہ ما کہ استیں ایشاں گوں چے ڈولیں پالیٹکس بکناں؟ پرچا شاید آیانی وتی منزل یک حدے ءَ تک سر بوتگاں۔ نوں آ دیما کہ استیں آنی کرا پروگرام نی۔ چنانچہ شمارا یاد انت کہ نیپ کہ استیں ہمے سلسلہ پرشت۔ نیپ پرشت ہمے وجہ چہ کہ نیپ ءَ را ہچ پروگرامے نیستگ ات کہ دیما کہ استیں آ برو۔ بلوچستان آجوئی گل اے چی ات؟ بلوچستان ءَ تقریباً ہمیش ات۔ تو نوجوان ہرچی کہ استگاں، آ گوں ما وت یک فورمے جوڑ کناں۔ ما جستا نشتہ پدا یک فورمے جوڑ کو۔ آ فورم کہ استیں آئی تہا سینئریں سنگت بھی باز استگ اتاں، باز جونیئریں بھی استگ اتاں۔ باز آ فورم کہ استیں ہمیش ات کہ جی ما بلوچستان ءِ تہا بلوچ ءِ حقوق ءِ بارہ ءَ ما یک قسم موبلائزیشن ءَ کناں۔ تو آ موبلائزیشن ما شروع کو۔ ما کہ شروع کو، آئی ءَ رند پدا ما بی این وائی ایم جوڑ کو، پرچا ما اوپن پالیٹکس ہم کنگ لوٹے۔ انگا کمو بی این ایم وائی سر ببخشیں، سوال کمو کسانی چہ بنیاد گرن ہے۔ چہ اے دوران کہ بی این ایم وائی بس پیسر ہمے گپ ءَ اتک کہ ما بلوچستان آجوئی گل اور یک، ما یک جست ایشیں کہ آ دوران ءَ بلوچ ءَ کہ ہمے گپاں ما گوشتاں کہ آ مسلح تنظیم ءِ نیمگ ءَ، بچا، آ نیمگ ءَ شت۔ یک، انا جست ایشیں کہ دا گرانیں، بلے خیر۔ انا ما آ رنگ ءَ جست نہ کناں، جست ایشیں کہ یک دوری بی ایس او سنگت یک ایش آیا آیان چوشیں لنکے قومی سطح ءَ گوں افغانستان ءَ ہست ات، چوشیں کمکے یا نیست ات۔ دومی یک ایشیں کہ یک دورانی بی ایس او سنگت رازقزی شتاں افغانستان ءَ، یک وفدے باقاعدہ، سوری، عراق ءَ شتاں، یا بغداد ءَ کجا یک وفدے، آیانی رپورٹ تنیگسی قوم ءَ را نہ رست کہ پرچہ شتاں، چی ءَ شتاں۔ آ چی مقصدے ءَ؟ آ شتگ ات، ظاہریں مقصدے واسطہ ات، بغیر مقصد ءَ ور شتگ ات۔ مقصد ہمیش ات کہ بلوچستان ءِ حقوقانی جدوجہد کنگی، مارا سپورٹ برسی، اودا چہ آ شتگ ات۔ ما ہما دوران ءَ کہ بھٹو ءِ دوران ءَ کہ ما کہ استیں انڈر گراؤنڈ شتاں، بھر زتکاں، پدا افغانستان ءَ ما درا شتاں۔ افغانستان کہ ما شتاں، اودا و ما و درستیں مردماں گوں مئے واقفیت دستگ ات۔ بلے ببرک کارمل ات، نجیب ات، ایش ات، آیا مردم اتاں، ایشاں گوں مئے اچھا خاصا ریلیشن ہی ہستگ ات۔ اور کمیونسٹ پارٹی ءِ حوالہ اور بلوچ نیشنلزم ءِ حوالہ۔ تو اے آئی ءَ رند پدا کہ استیں، ما کہ واپس پدا اتکاں، بی این ایم وائی ایم ٹیم پدا۔ ما ڈنا شتاں۔ ما و انگلینڈ ءَ شتوں، دگہ نیمگے ءَ شت، ہمے ڈولا کہ استیں تتر بتر بوتاں۔ پدا واپس کہ ما اتکاں بھٹو ءِ چیا چہ رند، پدا واپس ما پدا ایشانا یا جاگہ کت و کسے ہمے تنظیم کہ تو گوشگا ئے، ہمے فورم کہ ما جوڑ کو۔ چونائی ءَ بلوچستان ءَ بچار، ہرکا گوشتا نا، بلوچستان ءِ اولی تحریک و چونائی ءَ ہر کس زان کہ یوسف عزیز ءَ جوڑ کتا و آ کسیں کلاس اورینٹڈ بھی ہستگ ات، حالانکہ آ سردارے ات۔ بلے آ بلوچانی، مزدور ءِ، کسان ءِ، آئی کے حق ءَ۔ بالکل، باقی آئی ءَ رند کستیں ورنا وانندگر ءِ ساری ہمے دوران ءَ کستیں یک دگہ تنظیمی ہم ہستگ ات۔ اے تنظیم کستیں ما رندا چے بوتاں کہ بھئی اے تنظیم موجود انت و آ آستگ ات باگ، بلوچستان السی گل۔ ہاں۔ درپہ بوتے یار، بلوچستان السی گل۔ تو بلوچستان السی گل ات۔ تو دومی نیمگا اگر کسی ءَ بزانت یا دومی گل ات۔ تو آئی ءَ وشت کہ ہر کس ءَ پیلکے پیلکے سوگند زور وارت و کہ ما کستیں بلوچستان ءِ حقوق ءِ واسطہ مڑن اور اگر ایون آزادی ءِ ہم مسئلہ بو ہم ما تیار ات۔ اے آر گوشتے آ باگ ات۔ آئی ءَ رند، پدا رند اے دومی کستیں چلولانچ کہ بوتگ ات، آ ہم، آئی ہم مطمع نظر ہمیش ات۔ بلے ایشی تہا حتمی یک فیصلے چوشیں نیست ات کہ ما بلوچستان ءَ آزاد کناں یا فلانا کناں۔ بلے ہمیش ات کہ جی ما وتی حقوقاں گراں، پرچہ کہ پاکستان ءِ تہا ما جمہوری اندازہ وتی حقوق ءَ گپت نہ کنیں۔ مزنیں مسئلہ ہم پدا است۔ اول تو گپ ات، پدا سیمی رند، سیمی رند من خیال ءَ ہمیشہ کہ 87 ءَ ڈاکٹر عبدالحئی و ڈاکٹر من خیال ءَ حکیم لہڈی ءِ مقابلہ ات الیکشن ءَ، ادا ہوں یک تضادے ہوں کسانی پاد آتگ ءَ۔ ایشی تہا بلے پدا ہمے دوران ءَ پدا شما شتگ ات منی خیال ءَ خیر بخش مری ءِ کرا یا پارٹی ءِ جوڑ کنگ ءَ یا شاید انچیں صلاحے ءَ گا، پدا شما سردار عطا اللہ ءِ کرا ہوں شتگ ات، نیشنل فرنٹ ءِ واستہ عطا اللہ منی خیال ءَ شمارا مشورہ داتگ ات، پدا شما گڑا سردار اختر ءَ چہ لندن ءَ چہ پدا آورتگ ات اودا۔ پدا ہمے دوران ءَ کہ بوتگ اتاں، تو پدا انگت ڈاکٹر ءِ نیمگ ءَ بوتگ ات اے دوران ءَ، بلے ادا پدا سے مردم ءَ، وحید بلوچ ءَ، ڈاکٹر ایوب گوشی کہ وحید بلوچ یک نیمگے بوتہ اور اختر مینگل اور ایوب جتک، باقی سجیں سینٹرل کمیٹی یک نیمگے بوتہ۔ انگت ءَ ایشاں فیصلہ مطلب ہمے اختریزی حق ءَ داتا، مطلب ہما ڈکٹیشن بوتہ۔ آیا اے ضد اختر مینگلی ہما دوران ءَ نیپ ءِ تہا کہ سردار عطا اللہ زی و اختر مینگلی زی بوتگ اتاں چپ کلشی ءَ، پد چد بعد و نزیک نہ بوتگ اتاں، ہمدا اتاں۔ آیا اے ہما بلوچی رنجشی ءَ یا دگہ سیاسی تضاد است ایشانی درمیان ءَ؟ ادے پرشت و پروش چی اتاں؟ سیاسی تضاد و نیست ات۔ اے کسے ذاتی چے ات، اے کہ تو بی این اے گپ ءَ؟ بی این اے گپاں، جی ہو۔ ہمیں ٹائم کہ نواب اکبر خان وزیر اعلیٰ ءَ۔ جی ہاں۔ ما کسے کوشش کو کہ خیر بخش و عطا اللہ و ما درا یک جاگہ بہ باں، یک اٹمپٹ ءَ، آئی ءِ تہا خیر بخش ءَ ہاں نہ داں۔ سرپد بوتے؟ خیر بخش ءَ گوشت کہ من نہ کنی، منی کسانیں ٹرائب ءَ و منی کسے وتی یک سیٹ اپ ءَ و مطلب ایش کہ آئی ءَ انکار ہم نہ کو، بلے آئی ءَ پارٹیسپیٹ نہ کو ایشی ءَ را، چی ءَ را، اے فورم ءِ تہا۔ چنانچہ من کہ اتکوں ادا، پدا منا ایشاں دیم تا لندن ءَ۔ تو برو عطا اللہ ءِ کرا، آئی ءَ را کستیں اپروچ کن۔ و عطا اللہ ءِ وزن لندن ءَ ات۔ من گڑا شتوں چدا، ادا مرو، ہر کس ءَ گو تو، آئی ءَ گو تو برو، آئی ءَ گو تو برو۔ بابا درو کنگالیں مردم اتاں۔ تو منا یک زمین است کہ من بہا کو، ما پدا ہمیشی ءَ را ٹکٹ کو، ما شتوں لندن ءَ۔ ما لندن ءَ کہ شتوں، اودا ما سردار ءَ را گپ جت کہ سردار چشیں مسئلہ ءَ، بعد یونائیٹڈ فرنٹ ءَ جوڑ بہ بیت۔ تو سردار ءَ گو کہ ما وت تیار اوں، بلے منا مردم نیست۔ من گوشت، تئی مردم تو مردم بدے، ترا چون مردم نیست؟ منا مردم نیست۔ منی مردم یکے اسلم جان انت۔ او یکے کستیں، باقی منی دوئیں چکاں شنتا کیر برت۔ بکو آ کے بو، جاوید و چائنی، ایشرا پل ہمیشہ برم۔ گڑا ما واپس اتکاں۔ پدا اختر مینگل اتک۔ تو اے کستہ ہمے دوران کہ ما انگلینڈ ءَ شتوں گوں اکبر بارکزئی ءَ منی ملاقات۔ پرچہ ما ساری ءَ بوتگوں، انگلینڈ ءَ بوتگوں۔ تو ما پدا شتوں اکبر بارکزئی، اکبر بارکزئی ءَ منا ہمے گپار گوشت کہ مردم شما صحیح بوتگ ئے۔ اور اے مردم کہ منی کرا ایں، آئی ناکو انت، تو اے مردم کستیں واقعی آئی ریلیشن کستیں گوں ایمبیسی والا ہست۔ تو گوں ایشی ءَ ہچ وڑیں پولیٹیکل گپ مجن۔ اے منا یاد انت، من اے شری ءِ سرا۔ اے ہمے دوران کہ من عطا اللہ ءِ کرا شتگ۔ پر ما کہ ادا اتکاں، ما ادا فورم ءَ را جوڑ کو، بی این وائی ایم ءَ را جوڑ کو، آئی ءَ رند پدا ما بی این اے جوڑ کو، بی این اے تا ما، من اتوں، ڈاکٹر حئی ءَ، ڈاکٹر مالک ءَ، مولا بخش ءَ، اور اسلم جان ءَ، وحید ءَ، شتاں اکبر خان ءِ کرا، آئی ءَ گوں ما تیار۔ میر صاحب ءِ کرا ما شتاں، میر صاحب ءَ مارا وہ جواب دات۔ گڑا ما اودا شتاں۔ پدا میر صاحب پدا وت اکبر خان ءِ کرا کہ تو گوں من بکن اتحاد۔ تو آئی ءَ گوشت ما و ساری اتحاد کتا، نوں الیکشن نزدیک ایں۔ اے رندے گپاں ساری ما پدا بی این وائی ایم جوڑ کو۔ بی این وائی ایم کہ ما جوڑ کو، آئی ءِ تہا یک اچھا خاصا ایں ما پولیٹیکل ورک شروع کو۔ اور آ وتی یک حد تک اچھا خاصا کامیاب ہم بوتا۔ بلے آئی ءَ رند پدا مئے درمیان ءَ پرشت کو۔ و آ کستیں رازق عیسیٰ و ہمیشانی۔ آئی ءَ رند پدا اختر مینگل۔ پدا اختر آت نا؟ ہاں، اختر مینگل کستیں الیکشن کہ بو، اختر مینگل کٹے۔ تو منا یاد ایں ریلوے سوسائٹی ءَ آئی ءِ محکمہ داتگ ات ما چہ پلاننگ اینڈ ڈیولپمنٹ ءِ منسٹر۔ تو من ڈنا کہ طرف کو اختر ءَ منا گوشت کہ ما وزیر نہ بی۔ من گوشت تو چیا وزیر نہ بے؟ ترا سردار ءَ گوشتہ؟ گوشی ہو۔ پرچا؟ کہ اکبر خان کستے مئے قاتل ایں۔ من گوشت گڑا اے شما بی این اے چیا جوڑ؟ شما نزان کہ اکبر خان گونی شتہ، شما زان۔ من گوشت اے یو ٹرن ءِ شما مطلب چی ایں؟ پر ہمیدا مئے و اختری و عطا اللہ درمیانا ہمیدا یک ویجے، یک اختلاف شروع۔ تو پدا اختر مینگل ءَ ہمیشرا یوٹیلائز کو، پدا عدم اعتماد گپ بوت نا؟ جی۔ پدا ہمے عدم اعتماد ءَ اسپیکرانی سرا کہ آئی شد کہ عدم اعتماد چی ات؟ آئی تا اختر مینگل اور عطا اللہ کستیں باقاعدہ عطا اللہ ءَ اپروچ کو دا چیا، انگلینڈ ءَ، اے ودا انگلینڈ ءَ۔ تو پرچہ کہ میر صاحب ءِ وفاتی ءَ رند کستیں پدا اتک و پدا شو۔ اودا کستیں آئی ءَ منا فون نہ کو ڈائریکٹلی، پرچہ من شاید اویلیبل نہ اتوں۔ محمد خان مینگل ءَ را فون کت کہ منظور ءَ بگوش کہ تو کستیں ووٹ آف نو کانفیڈنس ءَ مرو۔ بگو ما عطا اللہ ءِ نوکر ونوں کیا پیغام دیم دوں کہ تو مرو۔ اور بابلش کہ ما و انیشیٹیو من گپتا۔ آئی وجہ ایش ات کہ آئی بلوچستان حکومت کستے پیپلز پارٹی ءَ بلوچستان اسمبلی پروشتگ ات آ وتن۔ پدا رندا کوٹہ ءَ کستے بحال کو۔ تو مئے و ہما ضد ہما ات۔ تو با ووٹ آف نو کانفیڈنس ءَ شتاں۔ پدا ایڈمیزیبلٹی ءَ شتاں۔ آئی ءَ رند ایشاں کو کہ نہ تو وڈرا کن واپس۔ بھائی، چون من واپس چون بی کہ یک ووٹے من داتا، دومی ووٹ داتا، اور عارف جان بھی ووٹ داتا۔ ایڈمیزیبلٹی ءَ بھی ووٹ داتا، اور آئی ءَ رند آوا سبمٹ کنگا بھی ہم آئی ءَ دستخط۔ گوشی، اے چونیں گپے شما کنگ کہ؟ گڑا ما اے پیریں مردا را یلہ بدیاں، اکبر خان ءَ یا کستے، اوشی آئی یلہ بدے، اور شما کستے آئی ڈسوسیئیٹ کنے۔ نہ، ایشن دیگا، اودا، سوری، آ گپ کہ فرض کا اکبر خان قاتل چی اے، وانچو پرسنلی دیما گوشنتی، گڑا یک ادارہ یا پارٹی تہا سینٹرل کمیٹی تہا گڑا آیاں چی پیش کو، ہما پوائنٹ چی اے کہ اے پوائنٹ سرا ما یا گورنمنٹ یلہ دیاں، گڑا سیاسی پوائنٹ چی اے نی؟ نہ، عدم اعتماد ہوا آؤ دے گت نا، مرکز ہے گا۔ ادا حکومت غلط ہے کہ ادا وہ حکومت ختم بو۔ پدا میٹنگ بو سینٹرل کمیٹی تا، ایتا خیر، مئے سرا تنقید ہم کنگ بوت کہ تو کستے چوک تا، من گوشت ما ایڈمیزیبلٹی ءَ شتگوں، ووٹ، ہما مردم کیا ٹیبل کناں، ووٹ آف نو کانفیڈنس ءَ من و ما دراہ شتگاں۔ نو من کستے ادا چون، من و پارلیمانی لیڈر ہوں، من چون بیک آؤٹ کنی ایشی ءَ چہ؟ اور ہمے دا چہ آ کستے آہاں پدا یک چیز شروع کو، یک پروپیگنڈا و چیز کستے مئے قاتل انت تو، وہ کستے ایشرا ما یلہ دیاں۔ تو من شمارا یاد ایں کہ ہمے دوران ءَ ایئرپورٹ ءَ کہ اتکاں ادا، یک جاگہ یا ہمے بازار ءِ کرا، وحید کستیں اسپیئر چت، چہ پانٹیج ءَ۔ مطلب یک پرابلم کریئیٹ کنگ ءِ خاطر۔ آئی جت۔ تو آئی رندے بعد مزنیں ہنگامہ ای بو۔ پدا محمد خان شو، چیف سیکرٹری ءِ ٹیبل ءَ را کسے چیکو آوداں شاید پونیگر ات منی خیال ءَ، اگر مارا یاد ایں۔ ہمے ڈولا ہوم ڈپارٹمنٹ ءِ تہ نظر کیش شو، آئی ءَ اودا یک چیز شروع کو۔ تو اے یک سلسلہ بو، ایشاں کسے وتی وترا الگ کنگ ءِ خاطر ءَ چے۔ تو اے دوران پدا میٹنگ کہ بو، میٹنگ ءِ تہا تنقید بوت، من وتی ریزگنیشن لکھتا کہ منی چہ نیشنل اسمبلی ءَ ریزگنیشن ایں۔ اور اشارہ کسے مالک زندگ ایں، بٹ تو آئی ءَ جست کن، ابوالحسن ہم زندگ ایں، آ ہم اشی گواہی ءَ داں، اور ہر ساتھی کہ موجود ایں۔ گڑا منا یاد ایں، اسد ءَ گفت کہ تو چون استعفی دئے؟ تو ما تئی استعفی نہ زوراں۔ تو استعفی بدئے، من گو ما وَ داتا ایشی ءَ را۔ آئی ءَ رند، مرچی ءَ رند من کسے اسمبلی ءَ نہ روی۔ پرچا کہ تئی شمئے وجہ ہمیش کہ تو اسمبلی ءَ شما منا دیم داتا۔ اور تو کسے منا زبردستی کتا کہ تو شما ووٹ آف نو کانفیڈنس ءَ مروئے۔ تو من کسے ظاہر ہے من بیک آؤٹ منی واسطہ مشکل ایں۔ پدا دگہ چیزے ہستگ ات۔ اے درمیان ءَ یک ایگریمنٹ ہم بوتگ ات۔ چی اے؟ بی این اے او آئی سی آئی ءِ درمیان ءَ یک ایگریمنٹ بوتگ ات، ریٹن ایگریمنٹ۔ آ ریٹن ایگریمنٹ ایش ات کہ ہر وہدا کہ ما کامیاب بوتاں تو ما براڈر کسے حق خود ارادیت مطلب شمارا ایکسپٹ کناں۔ Provincial autonomy, the greater provincial autonomy, حق خود ارادیت نہ، پروونشل اٹانومی، گریٹر اٹانومی۔ تو آئی تہا اے دوئیں چیزاں آ ایگریمنٹ مطابق کسے ما ووٹ آف نو کانفیڈنس۔ اے سلسلہ ہمے ڈولا ایں۔ تو آئی ءَ رند پدا نیشنل ما اے دوران ءَ تو پدا اے دوران ءَ چہ پارٹی ءَ استعفی، چہ نیشنل اسمبلی استعفی دے یا چہ پارٹی ءَ استعفی دے گوں؟ ما پارٹی ءَ استعفی رندا دا۔ کہتے نا، ما نیشنل اسمبلی ءَ ساری ءَ داتگ ات۔ ما رندا پدا استعفی وتی دائے۔ اے دوران ءَ کہ اختر مینگل پدا اعلان کو، پدا ایشانی کہ وتی بی این ایم اختر مینگل جوڑ بو، بی این ایم مینگل گروپ۔ اے دوران ءَ وہ تو منی خیال ءَ ڈاکٹر حئی ءَ سپورٹ کنگ ءَ ات نا، اے نیمگ ءَ ات یا است ات؟ نہ، اے وھد ءَ، آ وھد ءَ وجہ اے، آ وھد ءَ نہ ات چو۔ اے نہ ات۔ اے نیشنل موومنٹ ءِ دوران ءَ کستیں ما اے وھد ءَ ما وہ نیشنل موومنٹ ءَ تو ما وہ آئی کے فاؤنڈر ہوں نیشنل موومنٹ ءِ، بلوچستان نیشنل موومنٹ ءِ، یا بی این وائی ایم ءِ۔ بی این ایم وائی ایم ءِ تہا وت ہشت مردم اتاں۔ کوئٹہ بلدیہ مئے بی این وائی ایم ءِ اولی چہ کستیں ہمیدا بوت۔ فارمیشن۔ آئی تہا ما ہشت مردم اتاں۔ او آئی ءِ تہا دو مردم انچیں ات کہ ملازم اتاں، مثلاً وزیر، ڈاکٹر وزیر ات، آ ملازم ات، بلے آئی ءِ ممبر ات، آ اتاں۔ تو ما ہشت دہ مردم اتاں۔ تو بی این وائی ایم ءَ رند کستیں، پدا نیشنل موومنٹ کہ جوڑ بو، نیشنل موومنٹ ءِ تہا ادا ایشاں کستیں بی این وائی ایم، پدا یوتھ ءَ را دور کو نہ شما پدا۔ صحیح، بلوچستان نیشنل یوتھ موومنٹ ءَ۔ نیشنل موومنٹ ءِ نام دا۔ ہاں۔ اور اس وقت درائیں میں پارٹیسپیشن منی ہدایت ات۔ پاکستان دا باقاعدہ ریزولوشن و درائیں چیز و فلانا ما کتاں۔ اشی تہا ایشاں کستیں اختر مینگل ءَ و عارف جانی زیاں کستیں ڈویژن پیدا کنگ ءِ کوشش کو۔ اے حد تک گورنمنٹ ءَ کہ رحیم مندوخیل ءَ لوٹائینی، محمود خان اچکزئی ءَ لوٹائینی، سندھ ءَ گاں لوٹائینی، اکبر خان ہمیدا ایں، آئی ءَ را کنونشن ءَ نہ لوٹائینی۔ شمارا یاد ایں اگر؟ ٹھیک ہے۔ نا؟ تو اکبر خان بہانہ کو، ہیلی کاپٹر ءَ سوار بو، شت منی کل دگہ جاگہے ءَ کچی ءَ شو، کجا شو، تاکہ بزاں ما چی آؤں۔ حالانکہ آ انتظار ات کہ آ منا انوائٹ کناں، ما کائیں آ کنونشن ءَ کائیں۔ بلے آہاں نے ایشاں چی نہ کو۔ اختر ءَ بس ہمے راچی ات کہ چی ما کستیں 30 لاکھ کے قاتل انت، 30 لاکھ کے فلانا انت، تو ایش انت، تو آئیں۔ اے تا لاسٹ تک آئی ءِ راگ راگنی ہمیش ات۔ تو مرچی تک ہم ہمے گپا جاں۔ من نزاناں نوں جن نہ جاں، آئی ءِ شہادت ءَ رند، پرچہ کہ آئی ءَ و اچیں شہادت کت، آئی ءَ نوں دست چست کنگ ہم کسی ءَ جرات نہ بیت کہ آئی ءِ بارہ دست ءَ چست کن۔ تو اے قصہ کہانی ہیں۔ باز چیزاں وجہ، باز چیزاں۔ او، یکے شے، پدا دگہ کمو یک جستے پدا آخر ءَ تر کناں، بی ایس او تئی تجربہ سرا۔ بلے یکے شے کہ ہمے دوران شما، مطلب، بی این ایم ءَ یلہ دا، شو بی این ایم کہ یلہ دا، پدا شما شتے جے ڈبلیو پی ءَ، جے ڈبلیو پی ءَ اوں اود سینیٹر بوتے، پدا ایشی چہ بعد پدا شما شتے پیپلز پارٹی ءَ۔ پیپلز پارٹی ءَ شتگ تے، پدا چیزے وھد ءَ بعد پدا شما خاموش بوتے، خاموشی ءَ چہ بعد پدا شما بام جوڑ کو، بام ءَ جوڑ، مطلب ایکٹیو نہ بوتے تے پارٹی تے، پدا بام جوڑ کو، بام ءِ جوڑ کنگ ءَ چہ بعد پدا شما آہتے ہما پارٹی ءِ تہا کہ شما را 80 ءَ یلہ داتگ، یعنی تئی چماں، تئی آئیڈیل کجام ایں؟ کجام پر دور، تو کجام دور ءَ وتی آئیڈیل دور گوشے؟ منی خیال ءَ منی آئیڈیل دور کہ استیں یا بی این وائی ایم اور بی این ایم ءِ زمانہ ءَ۔ باقی شاید آئیڈیل نہ آں۔ مرچی ءَ تک ہم آئیڈیل نہ آں۔ ہاں، ما یک جستے تئی ایر کراں کہ تئی وہد تئی باز و منتواراں تئی۔ بلے یکے جست اش کہ شما مئے رہشونے، سینئریں مردمے، سینئریں مطلب مئے سیاستدانے۔ تو شما بی ایس او ءِ یا کہ بلوچ نیشنلزم ءِ اگاں ما بنیاد ءِ گپ ءَ کنیں کہ ہم ردوم دئیگ ءِ یا آپ دئیگ ءِ یا پزور کنگ ءِ، شما ہما بنیادی کاروان ءِ تہا گون ئے گوں، مطلب 70 سالیں جدوجہد ءَ را، 70 سال ءِ تہا بلوچ قوم ءِ تنیگسی یک قومی پارٹی تو نہ گندئے کہ آ یک قومی پارٹی ءِ شکل ءَ بہ بی، مطلب تنیگسی بلوچ طبقاتانی تہا بہریں یک قومی شکلے ءَ وتی مسئلہ نہ زورگ ءَ ایں۔ دومی یک ایش کہ شما پدا وت یک فیصلہ کو کہ ما رئین پارلیمنٹ ءِ تہا، پارلیمنٹ ءِ تہا ما بلوچ ءِ قومی مسئلہ ہاں دیما کاراں۔ بلے پارلیمنٹ ءَ انچو کہ بلوچ ءَ را قومی مسئلہ آناں انچو گار کرتاں، سوشل مسئلہ آناں انچو آسمان ءَ برتاں کہ مرچی بلوچ نہ زان چمالنگ چی یے، ریکوڈک چی یے، بلے مرچی بلوچ زان کہ بارڈر ءَ نان نہ رسگ ءَ ایں۔ سیمی گپ ایش ایں کہ تو آ دوران ءَ نیشنل اسمبلی ءَ اوشتاتگ ات، بی ایس او ءِ زمانگ ءَ، بی این ایم ءِ آ دوران ءِ الیکشن ءَ کہ تو اوشتاتگ ات، منی خیال ءَ بگندے ہما پیپرانی خرچہ ءَ اہتگ ءَ کہ خرچ بوتگ ءَ یا کہ ہما فیس سرکاری ءَ، شاہی ءَ چہ بغیر یک کینڈیڈیٹ ءَ را زر خرچ کنگ نہ لوٹ الیکشن ءَ۔ مرچی اگاں یکے الیکشن ءَ اوشتی، آرا کم از کم 5 کروڑ، 6 کروڑ خرچ کنگ لوٹی اور ہما ورکر ءَ را اوں تیل دئیگی ایں کہ آ کار بندگی ایں۔ اے یک کرپٹ مینٹلٹی اے چہ اسمبلی ءِ نیمگ ءَ بلوچ ءِ تہا آت۔ ایشی تہ شما وترا چنچو پرسنٹ ذمہ دار سرپد بے؟ اچھا، عرض ایش کہ بلوچ پالیٹکس ءِ تہا کہ مد و جزر آئگ ءَ ایں، کہ ایشی تہا کستیں ڈویژن در ڈویژن بوگ ءَ ایں، تو ایشی تہا کستیں یونٹی ءِ نیمگ ءَ نہ روگ ءَ ایں، آئی ءِ بنیادی وجہ کستیں تئی سماجی اسٹرکچر ایں۔ بلوچ ٹرائبلزم ءِ تہا تنی وھدی ہست ایں۔ و بدقسمتی ہمیش ایں کہ ٹرائبلزم سوسائٹی ءِ اولی پرت ایں یا اولی اسٹیج ایں۔ آئی ءِ تہا نیشنلزم ءَ را جاگہ نیست۔ ٹرائبلزم و نیشنلزم کستیں بالکل دو جدائیں چیزاں۔ نیشنلزم کستیں آ کیپٹلزم ءِ پیداوار ایں۔ اے ٹرائبلزم ءِ پیداوار نہ ایں۔ اور ٹرائبلزم کستیں آ نفی کن نیشنلزم ءَ را۔ ہمے واسطہ تا وھدے کہ ٹرائبلزم نہ پرشتا بلوچ قوم ءِ تہا کستیں یونٹی ءِ تو تصور ہم کت نہ کنے۔ پرچا ہر ٹرائبل سردارے یک پارٹی ءِ پریزیڈنٹ جوڑ بوگ لوٹی۔ ہمے واسطہ تا وھدے کہ سرداری نظام یا ٹرائبل اسٹرکچر، آ ٹرائبل تو سرپد نہ بے ریاست ءِ، تو سرپد نہ بے کہ ریاست عرض ہمے گوشت نا، بدقسمتی ایش ایں کہ ریاست ءَ وتی گرپ ءَ را مضبوط کنگ ءِ خاطرا ایک خستہ حال ٹرائبلزم ءَ را تنی وتی داشتہ اور آئی ءَ کستیں آرا روچ بروچ مضبوط کنگ ءِ کوشش کنگ ءَ ایں و تنی وھدی تک آئی داشتہ، حالانکہ آئی ءِ جہلا چہ پاد پرشتگ اَنت، پرشتگ اَنت، بلے آرا سہارا دئوک کستیں اسٹیبلشمنٹ ایں۔ آ اسٹیبلشمنٹ آہاں استعمال کنگ ءَ ایں۔ تا وقتے کہ ایشی خلاف ءَ عوام چست نہ بی، آ وھد تک ادا کستیں یک یونٹی ءِ تصورے شاید بوت بکن، بلے منا گندگا نئے۔ دومی گپ ایش انت کہ نیشنل اسمبلی ءَ کہ من شتگ اتاں، منی خیال ءَ بلوچ تاریخ ءِ تہا اولی گشتان انت کہ من تقریر ءِ تہا وتی پارٹی پروگرام ءَ را right of self determination up to the right of secession. I was the only person in the National Assembly that is in the record کہ من کسے آئی ءَ ریڈ۔ اور منا فخر انت کہ آ دوران ءَ 4000 روپئی نیشنل اسمبلی ءَ منی خرچ بوتگ۔ آ ہم نامینیشن پیپر ءَ۔ بالکل 4000۔ 4000۔ و حلف اتنت۔ و سینیٹ ءَ من صرف 2000 روپی خرچ کتگ۔ مرچی ما تصور ءَ کت نہ کناں کہ الیکشن ءَ برواں۔ آئی ءِ وجہ ایش انت کہ اے ہرچی کہ مئے پیداوار بوتگاں، اے پیداوار کسیں آ صحیح رخ ءَ نہ شتگاں۔ نیشنلزم ضرور کتگ اش، لیکن آہاں سیکنڈری پوزیشن کسیں یا فرسٹ پوزیشن آہاں داتا وتی فائنینشل بینیفٹ ءِ واسطہ، وتی خاندان ءِ، وتی عزیز رشتہ دارانی واسطہ۔ ظاہر ایں اے ڈولا، اور ہما مردمانا آ پارٹی آرتگ انت کہ آ پیسہ خرچ کت کنن و آ کستیں فائننس کت کنن۔ آ سوائے ڈرگ مافیا وادیم یا لینڈ مافیا وادیم یا ایجنسیان وادیم، دگہ و کس بوت نہ کن۔ تو اے خواہش کستیں آ کتگ ات و ایشی تہا ما چہ حد تک غلط آں یا صحیح ایں کہ ما پارلیمانی سیاست ءَ را یک پرچہ بہرے زو یا یک حصہ پرچہ جوڑ کو اسٹرگل ءِ۔ منی خیال ءَ ما کوشش کو کہ چو آئرلینڈ ءِ ڈولا کستیں ما اے اسمبلی ءِ تہا برواں، چونکہ آئرش ریپبلک اسمبلی ءِ تہا کستیں برطانیہ ءَ روت و آوتا کستیں آزادی ءِ تحریک ءَ چلائینگ ءَ انت۔ اے کوشش ہمیش ات کہ ما وتی تحریک ءَ ہمے ڈولا چلائیناں کہ ادا ما پارلیمنٹ ءَ ہم رواں، اودا کستیں ما چہ وتی حقوقانی واسطہ اگر آ چہ کو ہم رواں۔ ہوتے نا؟ اے ما شاید تھیوریٹیکلی ما صحیح ہے۔ آئرشانی پدا اکثریت ہوں پارلیمنٹ ءَ اور لندن ءَ تھیوریٹیکلی ما صحیح ہے۔ آئی وجہ سے کہ اسٹرگل ءِ واسطہ آل فرت آف ڈیموکریسی، آل فیئرز آف ڈیموکریسی، آ ترا استعمال کنگ کپاں۔ آئی تہا کسے ترا ہرچ ایونیو تئی واسطہ پچی تو آرا استعمال کن۔ تو سمجھتے نا؟ چاہے یکو بہ بی، چاہے ڈن بہ بی، چاہے جمہوریت بہ بی، چاہے ہر ڈول بہ بی، تو آرا استعمال کن۔ بلے منی خیال ءَ اے ملک ءِ شاید اسٹرکچر اے ڈول نہ انت۔ اور اے کستیں یک کہ ظالمیں اور جابریں یک اسٹرکچرے جوڑ انت کہ آ ہچ چیز ءَ را برداشت نہ کنت۔ ہچ چیز ءَ را۔ ما جمہوریت ءِ نام ءَ بگراں، ہم مارا جناں۔ ما کوہ ءِ نام ءَ بگراں، ہم مارا جناں۔ ما وتی لوگ ءَ مننداں، ہم مارا جناں۔ آہانی نقطہ نظر صرف ہمیش انت کہ بلوچ قوم ءَ را تخریب، بکش، ختم کن، تباہ کن، آئی ءِ ریسورسز وتی دست ءَ بگر۔ اے کستیں اے اسٹیٹ ءِ موجودہ پالیسی ہمیش انت۔ اور ما چونکہ کمزوریں مردم آں، کمزوریں مردم ظاہر انت دگہ چے کت کن؟ یا وش کہ لوگ ءَ منندی، یا کوہ ءَ برو، ما کوہ ءَ شت نہ کناں، ما ورن پیر آں۔ نو جمہوریت ءِ منا و کناں، بلے ما ایشی ءَ کنونس آں کہ جمہوری طریقہ ما پاکستان ءِ تہا وتی حقوقاں گپت نہ کناں، بلے مارا دگہ راہ نیست۔ جی، منتواراں واجہ شمئے، سلامت بات شما، مارا مرچی وہد دا، شما باز وہد زو، شمارا سرپدی دا، بازیں معلومات دا، ما تئی لک لک منت۔ مہربانی۔ جی شرفمند، شما اشکنگ ءَ اتت، واجہ منظور گچکی صاحب آ گوشگ ءَ ات، آ یکیں گپ ما پدا کوٹ کناں کہ آ گوشگ ءَ کہ دنیا ءِ تہا ہما راج، ہما قوم زندگ بوت کرت کناں کہ آیانی ہر تہر ءِ مردم وتی فیلڈ ءِ کارا کننت۔ کسے کہ اگر لٹریچر ءِ تہا کارا ایں، کسے اسمبلی ءِ تہا کارا ایں، کسے یونیورسٹی ءِ تہا کارا ایں، کسے کجام جاگہ کہ وتی بہر ءِ کنٹریبیوشن ءَ دات کرت کن، آ باید ہما وتی فیلڈ ءَ وتی کار بکن، بلے منزل اور کمٹمنٹ یکیں قومی بہ بی، گڑا موز الم ءَ رسیت ایں۔ گوں ہمے دانکاں دیوان ءِ وہد ءُ پاس آسر بی، تا دیمیں مراگش ءَ زندمان وش با۔